علیکم، منی یوٹیوب فیملی، چون شما؟ امید کناں شما درو جوڑ وش و سلامت بیتاں۔ شما دعا چہ الحمدللہ من بھی جوڑ وشاں۔ من شوتی چکے اسکول گد ششتاں، تاب داتاں۔ من اچانک من گو اے نوکے ویڈیوئی بنینا، چرا اے نوک دعا منی کیمرہ توکا، نزاناں منی کیمرہ یا چیا، پھر بھی ما کشگیں ہرچی کنگیں، چرا دو نمونہ نوک پیداگ، یکے خیر اصلی نوکے، یکے بری منی موبائل کور وجہ چے کچھ بیتا، پدا رندا ما چارتا واقعی منی کور اچے بیتا، جب ما کور کشت چرا نی نوک یکے بیت۔ خیر نی۔ گڑا اشی منی پشک مشین والے اے سبزو سوریں دوتکگاں۔ ما اشتہ بلکہ پوریں کلرانی توکا دوچیتے، بلے انا اشی کلی سوریں دوتکا بیتگاں چا۔ نی اے پورا پشک سبزو انگا بھی ایراں۔ 2,800,000 گتا اے اورنجی سبزوانی دوچگے بس۔ انگا اے پشک پورا ایرے۔ نی ہمشی ما پشکا را دئیگیں دوچگرے کرا۔ آ وت دوچیتی۔ آ گوشگی کہ من 5,700,000 گراں پدا اشیا دوچاں۔ پورائیں پشکے سوری دوتکگاں، کلرنگ توکا درو ایرائیں، پورے ٹیکے آ درو ایراں۔ بندیک کنتی ممشی گد پیک کتا را دئیگیں نی دوچگرے کرا۔ نی دوچگرا اشتم 20 روچے توکا پورائیں پشکا دوچاں را دیاں۔ تو کلی پشکے پٹ دامنا بچا چچکینا۔ نی جب دوچگر دوچیتی کاریتی گڑا انشاءاللہ شمارا ما پیشی دارینا۔ اچھا، اے تکنتی۔ ایشانی دوچگ مشکلے نا، اے ریزے کارے، ارتکارے نا، ارتکارے دوچگ زیادہ سختے۔ دو مشین کلی اے دوتکگاں پوریں پشکنگا ایرے دامن انتی۔ پٹی بھی انچوشاں، دامنی بھی انچوشاں۔ خیر نی مئی پشک ہمشے جمجور کنگیں رائی دیاں دوچگرے کرا۔ انشاءاللہ جب تیاری کن کاریتی مش پورا شمارا پیشی دارینا۔ شمارا پہلا یک خبرے بگوشاں کہ کانچا نہ جنتے دوچگر اور اے پلیوارا نہ دوچی، باقی پورا اے پشکا دوچی، جس کہ اے کانچ، اے پلیوار اور اے کانچ اور ایشے توکے پلیوار، اے درو بچنتے۔ ما کدی گوشاں ایشے توکا کانچ بجناں، کدی گوشاں پلیواری بکناں، انگا کنفرم نہیں چرے چی کنی۔ باقی ہمیشہ نی اے رو اشانی سبزو، اشانی سبزو، اے سبزو، اشان درستاں دوچی۔ جب تیار بھی انشاءاللہ شما گوما لازم شیئری کناں پورے پشکا۔ انی اشی فی الحال اے پشک رو گئی نا۔ انشاءاللہ تیاری کا کاریتی گڑا شمارا گوں ملاقات کناں اشی۔ اے پشکے بابت پدا شمارا اے نی ہمشی منگو من بنیناں کشک و بازینجان، کشک و وانگڑ چتو بنیننتے، من اشی ریسیپی ءَ لازم شمئے گوما شیئر کناں۔ بازیں مردماں پہ ساری ءَ پیسرا ولاگ بنینتا بیتا، من اے ریسیپی ٹرائی کتا بیتا، بلے رندا منی ولاگ سجے بیتاں ڈیلیٹ، گڑا من نی دوبارہ اے ولاگ اپلوڈ کناں، انشاءاللہ شمارا سوج دیاں۔ من زیراں ادا تم ہپت ہشت دانگ مزو، نی ادا وانگڑا یکدم پچاں سور کناں۔ کشک وت ڈبہ والا کشک، جیسے کہ لاتے گوشنتی شیلانچ، لاتے گوشنتی کشک، ہمے اسٹائل۔ اور اے ریسیپی ہم لازم شمئے گوما شیئر کنگے، چی کہ ریسیپی سک وشینے۔ ادا ما مانی کناں یک دانگے مرچے۔ شما ہمدا ایرانی طریقہ بنینگے، لازم انچو جوائن بیتاں، فل ولاگ بچارتاں۔ اے ریسیپی باز آسانی بھی اور ورگی بھی ماشاءاللہ سک باز وشے۔ وانگڑ بس ہمینچو طور پر سور کنگیاں، گڑا اے وانگڑاں کہ میں ادا سور کنگے آں۔ ما کمو آلو بھی پتکگا چکانی واسطہ۔ گڑا اے وانگڑاں زیراں ما چو ہمے تمانی توکا سیرکانی چو مانے کناں، پدا منا چوپگی آں، اے وانگڑ یکدم ایرت کنگی آں نا۔ ما پچگیانے جوگینے توکا مان کنانے کنگے آں۔ گڑا ما جوگینے توکا مانے کناں، یکدم چوپانے ایرت کنانے، دیما بچارے چے چے پیم کنگی آں، گڑا ما شمارا گوشان کناں۔ گڑا ادا ما زو یک پیمازے روگنانی توکا مون کو، پیمازا کناں یکدم سور، داگ کہ سور تری، پدا ما ادا وانگڑاں بھی چوپگیاں ساتھ ساتھ، وانگڑانی توکا سیرک وغیرہ سجی چیز مان، سجی وانگڑاں ما ایڈ کنگیاں۔ گڑا ادا ما زیراں وتی کدا کشکی، شیشگی کشکیا، اشنچے ما وتی کدا کشک زیراں تاکہ منا چچو گرادگی۔ گڑا اے سجے یک پیرے میرینیٹ کنگی آں، یکدم مکس کنگی آں، اشن توکا مطلب باز چو ڈک ڈک مہ بینت۔ من اندازہ سرا آپی مان کنگے، لاتے زیری یکدم آپ کن، لاتے کمو بازے کن، بلے من زیراں کمو نہ آپ کن نہ بازے کن، یکدم نارمل اسٹائل چیا کہ اشن توکا پدا مان بینت وانگڑ بازنجان چس کہ گڑا کشکا یک پیرے من سجو کناں میرینیٹ۔ اے سطلے توکا۔ گڑا اے جب میرینیٹ بی آ کپا منی داغ بی پر اتاں، من شمارا پیش داشتاں۔ جب منی داغ سور تراں گڑا ما دیما شمارا پیش داراں۔ گڑا اشی شما گندگئے داغ منی ہردم بیتاں سور، نی ما داغانی توکا مان کناں۔ اے چپتگیں وانگڑ و مسالہ آں۔ لازم ٹرائی بکنئے، اے ریسپی باز وشے، بلوچی وراک اسپیشلی۔ گڑا دم ہمشی وانگڑ زو سجی زرتاں چپتاں، نی اشاں درستاں ایڈ کناں چیانی توکا داغانی۔ اشاں ما کمو ہمدا سور کناں تاکہ یکدم مسالہ آنی تام یلس بہ بی اور داغ یکدم مکس بہ بنت وانگڑ و مسالہ آنی گوما۔ گڑا دیما بھی ما شمارا پیش داراں۔ گڑا سلامتی ہے درو کار ما گیشینتاں، گڑا نی ما اشاں مان کنگے آں کشکاں۔ لاسٹ اسٹیپ اشانی کشکی، کشک یکدم ما میرینیٹ کو مان کتا، نی اشانی توکا ما چمچہ چلائیناں تاکہ منی چیرا چہ منجل مگیری۔ گڑا ما اشاں چو چلائیناں، منی روگن کمو باز اتاں، شما بھی احتیاط کنے، روگن کمو کم کنگی آں۔ چیا من نزانت روگن داغانی یک کمو مچو تیل ٹلت باز بیتاں۔ گڑا ما رندا اشانی لاسٹ ءَ روگن کشتاں، چہ کہ باز روگن وش نئیناں۔ اور کمو وانگڑ بھی پتکگیں کشت، کمو مرچ پتک، کمو آلو پتک، اشاں بھی اور سبارگ ءِ سرا وریں وشترے۔ گڑا ہمشی ما اے سجے وتی سبارگ کت ریڈی۔ نی منی کشک ادا یکدم تیار بی، شما گندگئے ما روگن بھی سجے کشتاں سربرے۔ گڑا ادا ما ہمشی سبارگا کشگئے آں۔ منا اے ریسپی باز وش بی اور اے سمپل اے بی، سبکیں ورگے، لازم ٹرائی بکنے۔ تی وانگڑے گوما باز وشے، لاتے زیری انچو سادہ اسٹائل وارتی نا۔ نی ما زیادہ تر وانگڑے گوما ورینی، وانگڑا پچے سور کنے مانی کنے وشتر بی۔ گڑا ما ہمشے ادا سبارگا سلامتی کشگئے آں۔ شمارا درستاں سلائی اور لازم منا کمنٹ تہا بگوشے کہ مرچیگیں ریسپی شمارا منی چون لگت۔ گڑا انشاءاللہ ولاگ انچو کنٹینیو کنان بیتے، انچو سپورٹ کنان بکنے منا۔ شرے شما ویڈیو چاران کنے بلے لائک یکدم نہ کنے، لازم لائک بکنے، من شمئے منت وار باں۔ اور ای جو استے سبزی استے موری گوشاں۔ شرے کراچی ءِ توکا یکے موری استے چو مزنیں اسپیتے۔ ادا جو استے گولے گولے سورینا جس کہ ای سبزیانی توکا ما مان کتگا۔ گڑا ایشی سمپلی منی سبارگ مرچیگیں تیار بیت۔ شمارا بارے چون لگے لازم کمنٹ تہا بگوشے اور لائک بھی حال مکنے تا۔ ادا گپتگ اتے نگن، نگن بھی اپرگو کشاں سبارگا گڑا ما پیش کناں۔ گڑا انشاءاللہ وتی ملے نیکسٹ ولاگ ءَ۔ منا اے ریسپی مرچیگیں باز دوست بیت، شمارا بارے چون لگے لازم منا انچو بگوشان بکنے۔ گڑا شما درست اللہ میارے، نی بیتے نیکسٹ ڈے۔ گڑا ما وتی چارے ولاگ ءَ۔